میݙے سوہݨے نبی دے نیر آ ڳئن۔ بی بی ام الفضل رو تے عرض کریندی، فداک ابی و امی، آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے سوہݨا پاک محبوبا، میݙا اماں تے ابا سوہݨا تہاݙے قدماں تے قربان تھی ونڄے۔ سوہݨا لوک نواسے کوں چمن تے سوہݨا مسکار ہووے۔ لوک نواسے کوں چمن تے مسکرات ہووے۔ تے اے پاک محبوبا، تساں سوہݨے حسین پاک کوں بوسہ جو ݙتے تے اپݨی گردن مبارک جو اتاں چاتی ہے، سوہݨا تہاݙے ݙوہیں پاسوں ما زاغ البصر وما طغیٰ، تے اکھاں مبارک جو آنسو دی برسات ہے، سوہݨا کیا وجہ ہے؟ اے توجہ۔ سبحان اللہ۔ صدقے ݙیواں سوہݨے نبی دی ذات توں، رحمت للعالمین نبی دی شان توں صدقے تھی ونڄاں۔ میݙے سوہݨے نبی فرمائے کہ اے بی بی ام الفضل، تیکوں میݙا نواسہ، میݙا پتر حسین، میں سوہݨے محمد دی جھولی وچ پیا نظر امدے۔ تیری دید میݙی جھولی وچ پئی پوندی ہے کہ حسین پاک سوہݨے نبی دی جھولی دے اندر ستے پن۔ اے ام الفضل بی بی، تیری دید حسین دے مسکار تے وی پوندی ہے۔ اے ام الفضل، تیری دید حسین پاک تے وی پوندی ہے، لیکن جتنا کہیں دی دید زیادہ، اتنا شان زیادہ۔ حضور فرمیندن کہ تینوں میݙا پتر حسین جھولی وچ پیا لڳدے، میکوں جنگل دے اندر کلھا پیا لڳدے۔ تیکوں جھولی وچ میݙا پتر حسین موجود پیا لڳدے۔ میں سوہݨے نبی دی خنجر دی دھار تے دید پئی پوندی ہے۔ تیکوں میݙا حسین میݙی جھولی وچ نظر پیا آندے۔ اڄ میکوں میدان کربلا دے جنگل وچ، اڄ میکوں حسین کلھا شہید پیا تھیندا نظر آندے۔ سبحان اللہ۔